وعادي سياسة ده بعد ذي كم تهاي أستاذ فارح واليوم مركي دور الشغل صور دوات واد أكتهاي إن هذا دولتي سعد وحي وشي جيسا هي محوينه هي وحي يردن البرلمانكي إن دور شدي لوديار جروبي إن شرعي الأنسحية إن وحقل دن أي نجرين إن دت كان معارضكو أي وحقان لفهمي كهضيان أو خلاف رأسه أو إنترنشنال كلو دعوني محاقل در مرة دي اللي تشح تشحي نوعي ذيك الدوناء دور الشدة هي ميس كساريهن ولي وقت اللي هايستو وحا أقوب بضان لعك رأيهن فرصمو بلاقه وماركتي دي بلعير يمادو محيطها قيلة دان وقاد حوق اللو سارا غلاف كدولة قبل أزيادة هي مضاشة هي إنه وقت جيدي لجهر مري كان بي وقت جيسي لجهر مري إنه أجيها ممو داهي ليهن محاك لهذا تاسي هرتا صامالو حيث رادا وهييلكو دلانكو هبين كيبو عفصورا مقدقا إيو روبك إيو حامركو أركو إسلي أما بلاي صورا لكن وهييلكو دلارتي بو عفصورا وحين وو عفصوني نوحاوي با حد شقال لو باهي اوود لا ربا ان لو قاد ددك هوشه ودا له خيرك كدخيلو iyo waqtiga xaray ayaan islaahay marka walwala ka qabtaan walwal weyn oo aad iyo aad weyn hadii aan la walwalina dadku hadhow bay dhahayaan dadkii waayeelka ahaa ee walwali waaye waxaan maxaa u fiirsanaysaa waay su'aal buu kooyday kan maxaa buu fadhiisay nooca doorashada aad rabtaan oo dawladdu teedi way wada wayna soo bandhigtay wayna soo bandhig doontaa tan hadda ugu dambeysay adin kumbida idin diyaarka oo hadda aad leedihiin noocaan ha loo galo maxay tahay mushkiladeena dehena waxa sa kamida waxa kamida in la iska aamino hebel doorasho uu leeyahay iyo nooc asaga uu rabo inay jirto ama koox hebel madasha xisbiyada qaran waxay ku cadaalaysay oo ay sheegtay doorashada waa in laga heshiiyo laga wada hadlo heshiis lagu gala waqtiga diin ay ku dhacdo taban muddo kororsi ma ogolin oo muddo in la kordhiyo oo muddo la farsamo la batsalo oo taa mid farsamo fiire adiga magacayda u bixinaysid adiga ku taama laakin muddo kororsi sharciga kuma jirto Soomaal garan dadka Soomaaliyeed ah markaa inay heshiiyaan oo xataa lix bilood ah kororsateen waxyaabaha aan rabo dadka inaan fahamsiyo waxyaabaha kamid ah waxaan kaaga sheekay in xalqadii hore in 2015 kala barkeedii bishii July markii la joogay golaha wasiirada iyo gudoonka baarlamaanka isla soo sheegay in aan la qaban karin doorasho qof iyo cod madama aan la qaban karin wada tashi hal ah wada tashiga sorta maalintii la aaday gudoonka baarlamaanka ku jiray dowlad goboladeeda ku jiray xataa shacab bulshada rayidka ku jirtay shacab Soomaaliyeed oo tiro badan gobolada jooga ayaa loo bandhigay oo keenay horta arinta ah xulashada ah in doorashadii doorasho 4.5 ku saleysan oo dadban oo ergo iyo dowlad goboleed iyo wixii ay ka dhacaan bishii May 2016 oo xilligii madaxweynuhu ay ka dhinay 5 bilood oo ogtahay xilligii baarlamaanka 4 bilood ay ka dhinay ogtahay waxaa sameysnay gudiyadii farsamada ee howlaha doorashada qaban lahay ee heer gobol iyo heer dowlad federaal ah hawshii markaas awoodi dowlad goboleedka uu lahay iyo awoodi beelaha ay lahaayeen iyo awoodi dowlada federaalka ay lahayd waxay keentay hawsha inay jiitanto xildhibaanada qaar waxaa la doortay bishii October aniga waxaa la doortay bishii November kuwa qaar waxaa la doortay bishii December la doortay hawl markaa muddo kororsi iyo madaxweynaha raba inuu sii joogo iyo inuu waxaysan awoodiisaba kuma jirin farsamo ahaan ay u dhacday awoodiisaba kuma jirin Soomaa garan meesha marka la joogo marka meesha aan u baahanaha dadku inay mar qaar waa arka xasa sheekh baa lix bilood ku darsaday hebel baa inta ku darsaday hebel inta shaqada doorashadu waa shaqo farsamo badan u baahan
ولكن ماشي هاد أنا كهاد لينه وحواية ورفرس مادي هكهاد لينه ما له شيء هرت ما له سلقرتي صوب قال تذكر ثلاثة ولا هاي تذكر ثلاثة ولا هاي ثلاثة مجوعة أستاذ فارح جودي دور شو أو قرن أو أنسحدين أو أدين كمان إذا أنسحدين أيام لسن أو قعنتك هاي وإذا شو جدي تولدي وحيلة هاي الحين واسعي حشر عجاس أتباسكريدين أدين كمان سحدين إن وحالة ليه وحاصل إسكوج جينية وديار سيهن سيدا فرصة ماذا أشيء يصير أم بفرصة ما الإسلام ملديجيا محام بوقة كأني مر. أرت جودي فرصة جودي دور شوين كم هذا حبنا عليه خرنك. يسوي وركيز وابش. قدوم يها جودي جو حيوري مادين قالها شعبك. حيوش شيء جن أرت دور شدي إنان وقت جاي دلوا قابل كريم. يعني ماها فرصة ما وقت جاي دلوا لقوما قابل كرو. كو حد وحياه أنا حسست وحاكم إذا ما لنتها قدوميها وإنه خديني مرو حليمه وحياه تدوي اللي بعدين كي بشي جون أيه لا بد الله صور دافتي وحياه بها إنه شكت وحاكم إذا إن دور شدي شرعي كقرنيت حول شدي شرعي كقرنيت حبك ديوان جلنت بيومتريك اللي يراه أي أبا أنت يصدق هي تبان بلاد حدي وحيابها لو بهي هي لهلو بش جولاي بش لولي شقدي هرت الله ما لو ما دقائق حدي لو واي مركم حد عيا وحد عيا دي والله سيدعى هرت هدا وقتي قدوميها بدي قدور شو إنك إنه شكتي هرت لو بلاد الله سيدي بلاحي مالين كستنا وقتي ساس أيو مركو رؤوس على مركب فير وحلا وكوشين وحلا وحوي وإن لو التشغل ورتي أنا جو مد كروس ميجيلي صم قرن أنا جو مع شعب جوجل فيتس محيني واتجي ساس تراد جوجل جدي واتجان كوكل ولا الرادين يا إن لهدنا اللي سكوي ما ده ولي محاقل دنا ما أنا وحنا من سنة هاي وطلابه ونعكسن إن اللي سكوي ما ده صم قرن إن الإسكوي ما دوا طلابه ونعكسن هشيس لسلسو دوويو هشيس كاسمرك لقارنا دادك كالي استيك هولدرس كأهي صومالية أيقونا دي طلادة وحكولي لسو قارسي هشيس كاس صوما قران هشيس كاس وإنو سنكينين مرك واح دادك صومالية اسكو سيدري كارو أما سيكا لفوين كارو أنا وحانو عرقنا أما مدشبا دي إنكستان هدعني لأفايين كي مدشا إيو قدوميه دي آنا نحين لكن مرار بدن رغود واقعي أول الشيغي وروحي نقبا حنه ولا ليالو دي داد صوماليهد ودروف تعاركتي كجر أي مسؤوليه دي إلهي نودي بي مسؤوليه داس إنا نقبا حنه سيغو أغوه ناكسان أو دي جر ولا تشي إس أفكارت إس التنازل وأهرم عامه واي وحاصل لسكو قنعيه وأهرم عامه بسنفارح وحاصل هذا الكاغو وحو لعا مداما قدق دور شدو ووقت دار وباهي هاي إنو دور شدا ودونيو كو دياريو إن دور شدو نوع كلا لغيشيه نوع كلا ومحو نغو كراها دسلاه فيري وحيابها أن ماشا أنكا علنية ما أنتو دوان داس هذي نوع فارع عبد القادر وكو قنع سنجها إيجرت أما حتى حزبه وكتر سنجها أما مداشو وكتر سنجها لكن دادك كلاسو ومالي أنا كو قنع سنين معنى وين ملاحا شابيستيد dadka Soomaaliyeed meeshii go'aanka lagu gaaray iyo wixii lagu gaaray ayay madasho codsatay inay kamid noqdaan oo madasha iyo xisbiyada kale iyo bulshada rayidka iyo dadka kulli wada saaf aniga markaa waxaan qabaa dhawsa marheed ee gogosha taalo inay taa gogol wanaagsan loo baahan yahay in lagu wada kulmo loo baahan yahay طبعاً وحيابها آن مرنا مناسب كأهين والاقا حضي كأهان عيد كل جيد اسكاقارتو أو لقو الناحتو أو التراد الصومالي إساسا أو دل إساسان اللي يليا إناني سعون كرين أي نكيني كرتبتك إني اسكوهري مادا مركا قوش هل سوي مادو هل وذا فديستو هل وذا حلو هل سو التنازلو صوما قران وحاسنا هل اسكوه ذا إيبي حدنا
ومدى الصومالية دولا سيلو جارو سيلو جارو دورشو اللي هو لقنا عصي هاي وحل جايدي كل عضا أوكي انتا إن الحكم كاليسكو جيد جيدين أما اللومالينين إن حكم كآن الصومالية كدعي كرين حكم ديمقراطية أرفع عواي دولة دا اللوغة فرديا إيو مسؤولين تكالا قديسان ماركت إيه سياسيين تا إن عرماس حلقة جار وضدكي دالكا لودانه هدي آن تاكا قدوبنا فارح عبد القادر حزب باتهين دورشا وديار كرودين محاكر جينيسان دورشا دان محاسل لذا سند كان قياسها والله دي هرت حلقي ودرسي لهاي دورشا دي واحد لقر جيني وحاس إيو لما قارن وواتا دي دو دبعي كتاقن تاي دورشا دي مدع عيسا إيو مدع عيسا إيو قورما يدع عيسا إيو يهبكي ودع عيسا إلا شكي لقليو لي راد حزبية ملقو قليا إيو مسدي سيدي نيبانو إنه قو بيلا إيو أشخاص إيو أين تجينا مرك وقت حلق على مجاري، لكن أنا جم ماشي الدرين كي بقوي، بدك الصومالية ديني فهمان ربو حوي، وحين أضع هنها دولة صومالية يهجان ينوقب طق وحيابها أساسي جدا لكن وضحين، إذا مدني مدني سوء عشان، إذا إنه أمريكي حاجة جسنا، إذا إنه فدرالين تا إمام الكهوس لوسي دجي هيردجمو، إنه إنه كشقينه. inaynu dastuurka dhameystirano inaynu ka maarano ciidamada ee ajnabiga ah inaynu dalkeena dimuqraadiyeyno oo qofka Soomaaliga ah aanu u dhibaatoonin inuu ka cararo dawladdiisa iyo dadkiisa oo dad ajnabi ah u cararo waxaas oo dhan waa taariikhna Soomaali taariikhna Soomaali oo 80-meeyadii ka bilaabanay iyo 70-meeyadii waaye burburka dawladdeenana ee sabab u ahay marka anigu hadda doorashada saas baan ka rabnaa iyo saas aan ka rabnaa waxa ka muhiimsan dalkan hoggaankiisa iyo mustaqbalkiisa waxaanu ka rabnaa dad u fikirayo inuu heerka ah oo ku saleysanada san ku sheegay mabaadi'dii asaasiga ahayd ee aan u arkay ama anigu ay ila ahayd in arta ay ku sameysantay todobaadkan hadda aynu ku jirno waxaan 20 sano dhamaanaysa habeenkii la doortay madaxweyne Cabdi Qaasim Salaad Xasan oo ku aadan shan iyo labaatanka bisha agosto yani waa shan maalmood kadib ayay ku aadan tahay marka inaynu aad isu weydiino anagu si dhab isula xisaabtamayno haddaan nahay shacab haddaan nahay siyaasiyiin haddaan nahay wax galad 20 sano kadib halkaynu joognaa maxaa inuu shaqayn waayo oo ay tahay inaan ka gudubno ها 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 ها